مركز ضمع إثيوبيا وضمع تاريخية وأنا ضمع سوجيرينا وأنا ضمع وجدلة آه إن هكذا ما بالخدري دوني وحرة هذا إن النقطة قوتي برة وأنا هاي قوتي أرضا وأنا هاي إن النقطة قوت بدات واحد جت النظرية ده بعركتي ترى هذا واحد حوق بدن قوتها بطة يا كحوق بدن قوتها برة مركب ما دام عدوين ويدا عيس هستان ومصر إلى هذا iyo dadka Soomaaligu istaraatiijiyan ay Itoobiyaan ku amhaar u yaqaanan inay cadu traditional yihiin inay maartay ku ay badda joogan anaguna abriga joogno taas waxay keenay doonta in awoodeenu ay jilicdo awoodooda ay badato hadii waliba gargaar helaan dawladda kale ka gargaar helaan markaas asbaa iyo damac asu soo jiray waxaan halkan ku hayaa kelmad uu jeediyay Dr. Ahmed Abi oo ajiiba حولي أحمد أبي بضعص كلمته أنا أوفر سنة وحكي جديني أنا ودولة بحاء إثيوبيا وحولي بضعص يوبيق النيل والله بدأ قرأته حديدة يا مصير كإثيوبيا هذا كان هذا العادي أماها وهذا الاستراتيجي أو مهمة حولي بضعص يوبيق النيل والله بدأ قرأ حديدة يا مصير كإثيوبيا المستقبل كان وحوليني وحينا أساس كيهين هرمارك إثيوبيا أم بدوميست إثيوبيا وحولي لغمانا لمانا فهمي كارو إن لغن نقاشي وايو هذا الكاسي وحولي لمانا مارتي وحانا عيب إن لغن نقاشي وايو من غير المعقول وعن عقل يقل كريم إن لغن نقاشي وايو بوري أم بلغ دودي وايو إن لغارة بطعس إن لغارة بطعس إن لغن نقاشي وايو وحد عي كريم ووليبا أي هايستان دولدو كفائديستا وبيد يدا كلمة داس مركا واحد مهم كتاي وحكها الله يا وجبائي الشبيل لي كبه كفائديستا وبيد يدا مركا وحول إيا وبيد كلون لي نهاي وبدها كتالابا مركا أريتاسي وأرين يدونا عن عادي هاي وإنا مارت إشا عاكو هاينا مركا أريتاك لي تواشي ويديسي ولالكي عبد الرشيد ولالكي مارت إشا عبد الغادر ku saabsan Djibouti horta shirka Djibouti wuxuu ahaa shir hore loo si laga si la si ogeyn sida kan adisaaba ka dhacay oo kale lama si ogeyn shirka markii la qabtay maxaa laga niqaashay waxyaalada waxa laga niqaashay adag baa laga niqaashay idaacadda Hargeysa waxaan ka dhageystay waxna waa markii ugu horeeyay ee masiirka ee Hargeysa ama Soomaaliland laga niqaasho iyo masiirka midni mada amba kala tagal laga niqaasho saasi ilaahdeen amarkii ugu horeeyay ee masiir kala niqaasho laakiin dadkii sidoo kale waxay ilaahdeen awl waxa laga niqaashay jiray ma wada joognaa mise waa kala tagnaa laga niqaashay laakiin maanta waa la dhaafay halkaas oo masiir kala laga niqaashay marka masiir kala laga niqaashay wuxuu yahay haduuna nahay ma wada joognaa mise waa kala go'naa waa kala tagnaa masiirku waa sida laakiin dadku waxay ilaahdeen maanta waa la dhaafay masiir kala laga hadlay waxa heshiiska Djibouti wuxuu ahaa heshiis aan wax lagu wada heshiin laakiin la isku yimiday oo la wada fadhiistay arinta markaasi iyo uga aniga waxa ay la tahay horta ninka siyaasiga ah aniga shalay iyo darato wala maqaal aan qoray waxaan ku qoray siyaasadda waxa asalka ah in la istuhumo oo la shakiyo oo la isaamino qofka siyaasiga bay lagu ma aamino marka aniga waxa ay la tahay siyaasadda markaan ka dhaqaaqay baabkeygaas arinta Djibouti ka dhacday ma aanay ahayn arif iyo oo boqolkiyo boqol sax ma aynan ahayn laakiin se maanta mar aan dhageysanayay madaxweynaha Soomaaliya oo ka khudbadeenayay masaajidkii salaada jimcaha uu ku tukaday waxa khudbadiisa khudbad aan caadi ahayn oo adag oo waliba salkana ku haysa in uu u digay dawladda Itoobiya si adagna ula hadlay marka taas waxa is leedahay miskiinkan war mahay laakiin labadan inay kale ماشي سخوريه وحنا مالنا يا ما دام Djibouti أين كهذا ورقة ما نقول له وضعي مكا ورقة عسنا أمم مالنا هنا ورقة صحة هاي ورقة ما عمل بقرة إليه تضبط علاج Djibouti لكن ورقة صحة ما لقدي قانون كدول ماسية دي دولة ويا خلناكم قرناء لقدي السوق قرنت هاي لكن الله مكا موقف Djibouti أي لذا صباح مجر دولة شاشير وكهله وحكهله مريكنكا وأردت أدوغ هاللي وحكا هذا شيء ميدوغ الريرو وحكا هاللي أفريكا وحكا هذا شيء إيقاق هلس خلاف سنة هذا وحكا هاللي جامعة عربتا وحكا هاللي أوروك إسلامك وحكا هذا شيء مصر
waxa ka hadlay dawladda badan oo adduunka ayaa ka hadlay ee Mareykanka luqadiisii duuraas uu isticmaalay hal dajiyo qalq baan dareemayna aan ka arki gaxnay arintaas luqad yar dadka taqaanay marka dadka loo yar saxiinay ayuu ku hadlay ee hadda wasaaradda arimaha dibadda meel ay ruuxu yiri ee arimaha ka socda bariga geeska Afrika bariga Afrika meesha soo digreen ee mad waxaan dareemayna qalq baaliq ah murugo dheer iyo qalq baan dareemayna stress aad u sarreeya yaa dareemayna guri وين الدجيان بانا رحبنا بوري منطقة ما قاعد كرتو وحاس عرضنا هاللي إنه إسماعيل عمر هالدي وايو وبروب لما وزارة داري ما هدي بدو ويكا هذا شعريته وحوسيته وحوي اللي مدحوينا وزيف دي بدي يجي بدو حرانك وحوسيته ولي جنة بدفع عرانا آم بوري وكاها اللي عرينتي محاكو إلى هذا حماس وكاها اللي عرينتي عريبا بدن وكاها اللي لكن كمو هذا الأرينتا أرينتا نحقر أكتي سكرنا عضي وهشيسو كل جرو oo in badan oran jiray waxa asbaan taageersanay waxa waan ku urjeednaa kamuun hadal marka arintaas calaamada su'aal ba saaran madaxweyne geelle oo u baahan inuu ka hadlo insha Allah laakiin musabbihi in wax tagayad sabab loo ogaa laakiin anuu waxaan ku macneeyay kelmad aan idhaabay dhawayto waa la isku xuriyay marka waan la isku xuriyay waan la isla barjeeyay waan la isku barjeeyay marka waa la isha shidaaray meesha waa baratay waa la isku seexday saasi u badan tahay ee ragna way ogaayeen ragna waxa ma ogeyn saasi ila egtay marka aan akhris ku sameeyo oo saad marka jazakallahu khair oo ka baxay insha Allah ortaa su'aashan waxa ku xiran tahay in ina su'aal isweydiino mustaqbalka Soomaaliya ugu socdaa Soomaaliya may midoobi mise way sii kala tagtagi waxaan ka hadlaynaa maanta Soomaaliland iyo jamhuuriyadda federaalka Soomaaliya وحجر مشروع وين أول الأعضاء إن الله سبحانه وبهان أول الأعضاء تفكيك الأمة إن أمضى عربتها أي أمضى مسلمين تلف الفراء خطة ده واحد جينا له نيوم كن سقال بقول سديتا إيه الله بدي بلد جين وحكوه ري خطة دي برنارد لويس وحكسيه الرئيسي اتفاقية دي وينيد جرب كنا كنا عضي Afrika lagu qaybiyay iyo Tsegis Biko ee dunida Carabta lagu qaybiyay waxa soo dhaka si horeeyay dhawaaqii Napoleon 1799kii marka ta ugu dambeysay waa khutadan uu dhigay ninkani oo la dhigay 28kii waxa ku jirta khutadan amba planigan ee qorshahan waxa ku jirta Soomaaliya ku jirta ee dadkiinu ma akhriyaan waxa weeyaan adduunka carabta iyo muslimka leh waxa loo qaybinayaa 84 dowladood su'aashu waxa weeyaan imika waa imisa carabtu waa 23 dowladood muslimiintu waa imisa waa 56 dowladood meeshan la dhaadaa ururka muslimiinta ku jira waxa loo qaybin baa leeyahay 84 dowladood 84 dowladood geeska Afrika ka soo qaadana kuwa kale way badan yihiin masar waxa laga dhigayaa 3 suuudiga 4 يمن صدح محاكو إلى هذا أفغانستان لبو باكستان شن تركيا صدح ووح قرن ومارتي بلانيكا ووزاردها وين أدوك الله لقي وعيكاش قيان رقي ميوه القلم السماية ويمكرون ويمكر الله بجرت وحاولي نكاني لأن هذا برنات لويس وحول هدي عربتا إيا مسلمين مسلمين تكون جرام قصدي هدي لقيبين وايو قعنتنا لقود لقي وايو dibaasada soo socota dhicitaan tabuul wuxuu ri carabta iyo muslimiintu waa dad faasidiina wadhuhum mufsiduna waxaan xumaaya fawdawiyuna ana aqbalin buu leeyahay baxnimada la yumkinu tahdhurhum ma basurta kala ila albiyuuli walidalika wuxuu ri idaa dhahabu ila baladin yudammirun haday wada taga way duminaya marka maxaan yeelena waa in gacanta lagu hayo say gacanta lagu heenayo waa inaan qaybin nabu saaso socota buu niyoonkan yimiday marka Soomaaliya khutada niyoon maxaa ku jira suudaan horta hadii ma noqdo geeska afrika wala suudii soo wacda suudanka oo muslimiinta suudaan iyo soomaaliya ka geeska afrika wadana muslimo boqolkiiba boqol ama boqolkiiba sagaash wax ka badan suudaan waxa loo qaybin baynaadeen shan baa loo qaybin marka laga keero koonfurta suudaan afar baa soo horsay afar baa loo qaybinaya marka suudaan afartii loo qaybinayay shaqada imika socotaa iyo u xil saaran dalka imaaraadka u xil saaran Soomaaliya mise loo qayb mariyadana afar baa loo qayb mariyadana Soomaaliya afar baa loo qayb mariyadana oo reer ah
أفر قبيل أو وين بالواقع يبني أو ريرها ريرها أيوب بحيين ريرها يريرها كواسا لهوز جبل يجو ريرها لير ذيك أنا كم كرينا يا الله حصار مرك عريت أيوه هرجليو إثيوبيا إمارات كوا حصار إثيوبيا إمارات كوا حصار إن سوماليا أفر لواقع يبيو أوكي عريتن يا هكذا بأوفر ديا إسرائيل أوفر ديا هكذا بيو نيوغاني وانين وزارتها كسو شقيه ليك كلام مارت كسي هرية محاكم هذا برنارد لويسنا ودكتورين بلد قبل السي وقتي نيكي لورنجري جورج بوش لأن فكرة دي سوى هيك شيء فكرة دي سوى حياتي أي كان على تي أرنتي لورنجري الفوضى الخلاقة هنا دونك إسلام كي عربت لقى أبوره فوضى إسكون بابا هدو وح لقى أبوري كرو وح يكو أي وضان أي كأبوري كران أوكي أنا كأو أرنتها إيش أكو هنا وحويلي أبي أحمد مهندويتو إن بظهر ما وضروري جريتان عبد القادر ماها ضروري نص سيارو ماها لقوا مرمان ماها وان لقوا مرمان هي جريتان جريتان كإثيوبيا وحول مرمان وياه إن له هلا بط وهاجي له هلا إن له هلا بطعس أوكي وحويلي نكلا هذا أحمد أبي سوق شجانيا ماها بوري دتك إلا وعلى ماها موتها وحنا وح قرن ما هبور إلى هلو مينا أم بمنفد عن استعمالنا سيدو شيء دكتور دكتور عبد الرشيد ما همدا استعمالنا أيو حلو وامدا يعلنا بركة فرق يقود حياة إلا يشو إلا استعماله دوا كجيبوتي ولا استعماله كبربر ولا استعماله كرا كسودان بورسودان واستعماشة إريتريا هذي علاقة وصار نقطة واستعماله كيني واستعماشة وبر وديكت لا استعماله لكن وحولي ومن أن يلنا بالوضع القانون كنا وحيد هذين دكتور حبيب الرافع ليه مدي واستيلاء استيلاء هدوه ما إلا قبصته وسيادة سوفر اللي تيجي هوسي مريه مدينا واستخدام وحويان دولة لدق ما يصير بايسكلا واضح احترام يسا ولذلك اللي بشيء بالله نهلا وإنا الاحترام تد حيرش وضدك أويا له وإنا دباتر لوج يصير وضدك دكتور يسكلا لكن تري سدي معه مركزي أريتني وحي هر إما نيسا مركا تحريري إمكا هذا الكي واكاس كلمة دو الشيخ عبد الرشيد الشيخي مركا أي سود دقان بلحار يا مثل اليرا إمكا يسو قري الشيخ عبد العبانو محاكا قال يسو مالي لهم موتة مركا دل يرادو في عين بزاكم الله خيرا أليقا سو مالي لهم بالها قبل أنا كوري جبوتيا أبها يكون شيء هو إذا يكون نغطي مركاسي نولك يكون شيء ويان نولك كيمد أصل كيكي ويا مركاسي وحويان هل كاسبان هن مارتي ضد كي هو يدي حقو كل رضي سيل عقرب كي كل رضي أباينا ميلا هكذا حررت ميلا نعم يكون شيء برجازي ميل ماها أكل تجيله نوكي ونو خيجي وأنا يقول رنهم إنك خلو يسوي سوال بيسوي ده القاضي يقول لي أدور ليه جبوا تبات وأنا أصلاً ما قارستو وحنا هني روميس سومالوين إيه عربتو وح روميسين عربوين أنا يوم حايقو سوحيلا يا وطنير سومالوين روميسنا عفرتنا عفرويسنا ما يستقبل هذا ورسومالوين ما روميسنا سومالمو وحال هذا الهجوم أفضل سبيل للدفاع هذا الصومالي وين نبدي كهري وينه وانا لقى عبسون له لكن مرها كسوها نان أراني وارانك وانك جيجيان وبهنين دلنا وانا وبهنين قبل الدهر وبهنين وحالي وحان وبهنين بربرية بورما وبهنين يزيلعي وحان وبهنين لمارتي يبنادر هذا قالوا مصوري أنا مرها وحي لطهي إن إذا يدوسكم مشغولنا أنه وعاصي مدى إذا نوحد هذا مقدشو قف صومالي أنا هاي صوماليوين ما نأمسنا هاي الحمد لله رب العالمين لكن تام كما نوى واسكن لقى عاطفيا لقد قاروها من مركه اي دغان غوبل كا اي دغان اي كلو غويان ويبا بلا متبه جغرافيه اللي كلو غويني مركه غوبل كي اوغو هريي وا لا سميست با طلبانا مركه دبيتو وخا لا الاعتراف دونا اوغو يدوتا غوبل كلي وخاي شيغان بوتيلات بي شيغان وخاي شيغان مالته جوبلاند بي شيغان وخاس اودنا الاخيا مركه وخاس اودا وخا لوغو تلغلي ان دولده لا سميهو Somalia burburiyo afar ba ku qoran hal akhriyo waxa ku qoran Sudan afar marka maxaa ka soo baxaya in geeska Afrika sideed dowladood oo muslima si loogu talagalay waa sideed dowladood oo muslima afar Sudan iyo afar Somalia ka soo baxaysa marka hadii aan wadanadii kale ka imano iyada waqti baa naga qaadanaysa marka taas ba jirta oo ka hor imanaysa suu sheegay Dr. Ahmed Abi daruurad u ah jiritaanka Ethiopia marka annaku bila khutta annahay wax qorsho ino yaal majiro dad jawaab annahay iyaga kan Ethiopia qorsho u yaal inkasta Ethiopia maanta
أين نهين سيد الله فيلا يا أين نهين وإمارة يضب أي يا الله كنا شعي وجريتان كي وهلس كجرو مرك أي تواصل كبير حلال جيش شخص جزاك الله خير سؤال شخص أو سؤال نقول إن وقتي أن قبصنا يوحنا هري وح كذي أوكي جزاك الله خير الله مشروع يا صومالي ذي حيثتا بقيس كين أفريكا مشروع وحكا أبا إثيوبيا مشروع وحكا أبا إماراتك وحاجة جرت اللي بده رودو الخليج كفردو أود ميلك كين مقارن هنا لكن لما بروجكتي سيتا وإماراتك يا قطر إماراتك وحو سيتا مشروع سياسي لكن كوفيد وحوسو قليل دقالي قدر روح لتها مشروع سياسي وحوسو قليل كوفيد إعلانه وربهنا لبدا سي واحد يكون تلقى لاني ادوك اسلامك يا عربتا يكون قبصدان يا افريكا ما لدو تو واحد اخلني دبي مكي اي جيبوتي قبصتها انت لا خلاف كور وماشي كنت جابسينا ان مشاريع لها دو ان مارت دي كده دبي عالمي كده مركا ما انت هلكي غاد ما لا سوتها وهي غادي بقول كيبا 10 دقائق كونتينرلاد ادونك دبي باجت روح عادي يا ما وبقول كيو طبعا تضبات مليون او كونتينيل يا ماركتي اي سنتكي ادوها جيسا وحانا تضبات كن او دوني انبا مركب يقع انت كويسا مركا ان شنية تضبات دي كدود وافرت دولود يقع انت كويسا وحانا قتاد خبلودي جيبوت بكبلودي سغاشر يسغالك ما انت نيتاسو لبي قادي aan dowladasi wacdu adag oo Soomaaliya hadaf kale ah inay dikadaha la qabto oo horumar loo ogolaan Djibouti mar dambe dareentay laakiin si xubuhu kala tagen lacag badan bay ku leedahay maxkamada la isla taagay laakiin waxay ogaatay inay wax faa'iido ay ka soo galin inta badan ay qaaso dibna ay ku dhigayso ay ka dhigayso meel u shaqeysa Dubai oo iyadu ay gooni horumarka ka cilisa tartanka ka cilisa markan taa ka imaada akhi Ethiopia إثيوبيا وحاجرة صدح عرقتي وين فهمه صدح عرقتي أو كوب بيجن بور دي كده عرقتي وحالة أورملا عرقتنا وحالة حبشة ده إثيوب أم حارك عرقتنا تكريج قال عرقتنا تكريج وح وين تكريج يعفرت وح وين وبضة وبضة إريتريا وين قال الواقع عرقتنا أم حارك ونا وح وين وجيبوتي عرقتنا أورملا و صوماليه وبربره الله صلاه سيده هنا فهمه ولذلك حركه ما انت دعدي waxaa ka horaysay xarakay badan oo ah anaki oromaysku qolannahay sabab mad maqashay ora oromaysku qolannahay in hadana waxaa ku xigtay wadaado oromo noo duceynaysa oo hatta saliibkiisa dad oo waxaa hadana taa ku xigtay madaxweyne dhan oo madaxweyne sheegaray oo u tagay wadan oo wadaadadii ay dulsaareen imaamad iyo qiiq iyo balaayo iyo baba waxa soo dhawada oromo una yihiin ama xar kuma jiro kala duwanaashii ma jiro tikre ma jooga Soomaali ma joogan waxa soo oromo marka oromada istaraatiijiyadeed wax weeyaan waa labo inay bad helaan awood dhistaan haday Ethiopia kala goodo iyo badla kala go'aya sababna soconno qorada amxaarkana waxa istaraatiiji ah منيلك أو واحد ويا واحد وسعودان جيبوتي تكريجون واحد وسعودان يعنفرتون إريتريا ورتساس لازم نذكر زي متى لبعض بقول كي بشر يسديتن سقاشن ذاتك إثيوبيا كم فرحين هشيس كان أبي إيه أيام مصبيح بل أم حارك وكم وكم عارض تكريج وكم عارض وربض بركود وكم عارض صومارض وكم عارض عنفرت وكم عارض إثيوبيا وكم عارض أريتم arintan halkan dadday ku faraxsayeen horta markii hore waxay qoreen waxaan helay maaratay manfaad baan helay albaab baan helay waa la farxay markii habeenimadeeda waxa la yiri waxaan ku farxay horta iyo la saxaxay markii Soomaaliya hadda qaraaladii adduunkii hadlay waa la joogsaday markaa dadka Ethiopia waxay aaminsan yihiin Ahmed Abiy Problemka gudaha ka haysta inuu dibadda geeyo si uu gudaha u dhaado waxa soo xaqiijiyay hal nasri hal guula yaa soo xaqiijiyay مدى كلا أخي في الله ما أنت واحد يتوب يسعتها إني بحين كري ويدي ها محي بحين كري ويدي وحين لورونا يا أماهدي وين إعلام سيارة إفلاس إني وحبهي دولتها هل كانت جوكتها
يا لنا هرمور بان ينو صبيني سايو بذي انك عليسا وحي بحين كر لاده مشاكي مشاكي داتك بحين كر لاده ساكا وحان لحن لسوق مدو مقالة ده وجه عليه صرف وحو صعدة بقول كي دولار لبي يطمان كن او بر لبي يطمان كن او بر مشاركا نينكا مدحوينك اقوبل وحو قاتا شان يلاباتا كن او بر لسعة شان يلاباتا كن او بر مركا ماها لو بقول دولار ماها marka dawladda halka lacagteedii ay socoto ee waxba aan islahayn yaan leenahay annaki bay horumar ina gaarsiin doonta iyadii ba kala tagaysa arinta kale to tikreego uu ka go'aya maratay caasimada amharku uu ka cisan yahay waxa weeye dagaal guda oo qeyr caadi ah socdo dadka waxaas oo buuq oo ku socdo yaan aaminsan inaan ka waxno taray marka taasi waqti waa iskaaliyada kubadi waa taa weeye marka muxuu yahay hadafka axmed aabi وحوي هاي واقعهم بطبع النص عليه فريستا أحمد أبي وحويان هو يدي با من امتحابين سيدي سكا وش شكتوا سكا ولا نص عليه سيدي أذكر سيسي دورنا يكره كي هو يدي با إيش شكتين أنا بقول يعني في عنا أولياء مركا هو يدي با حبين هسيحتي وين من امتحابين وعكوب من امتحابين إنه نقول يعني كجيس كافريكا حكومة مركا يتوه بيد أو قبته أو حكومة ما ما هاد مركا جيس كافريكا هاد وأكيد مر سكا إيوه أذكر محل هذا فرماجي رتيلي لسوا تمر جيس كافريكا بدلوه ما سمعنا تي واتي كفشلته إميك وحوة ده أحمد أبي إنه يلاحظوا حلو قوام كو قبلنا وجيس كافريكا وقبلنا بقى أخي هدفك إتوبي أي لغة هاي وحويان ونفسي وحال لقين نفيني يا جدها نباتو وينو كايس تجدها يا لقين نفيني يا مجاله مجرتو لقين دبالتكي وبطبان هاللي لغو فرحي وإتوبي جدها يقام مجرتو جورنالة أمحارك إيا معارضك أو أمحارك بقول كيبا سقاشر ومعارضة وحي قريان وأنك يا صوماليا وسوك الدالي تغادر بهالجلين أدر أنك تغادر ضبة هالجلين مقال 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 إنه إيه أمسيه مركزي استراتيجي ده وجرتار شيء إيه سلك الأمسيه وهكذا إن شاء الله جزاك الله خير.